من وتی دشتارا ہر حالا حاصل کئیں۔ تئی دشتارا سور بوتا، آئی وابا نوں درا، گڑا شر نبی۔ گپے ءَ سرپد ئے؟ ما ہچ سرپد نہ۔ پکو سجیں ملک پر ایں، تو انگہ سرپد نہ ئے؟ گپ ءَ چپ ءُ چوٹ چیا کن ئے؟ تچکا بجن ئے۔ تچکیں گپ ءَ بگوشیں، سمیا شما وتی باج برتہ ءُ شما وتی دل ءَ بشود ئے۔ پرچا کہ آئی ءِ پت ءَ نوکیں زاماتے داشتہ، اودا چاپ نازینک داشتگاں اشاں۔ شرے کہ شما منا حال دا، شمئے باز منتوار آں ما۔ نہ شرے، گڑا واجہ مارا اجازت ایں۔ صحیح ایں گڑا واجہ۔ ما رویں کمکے کاچ انگیگاں۔ شرے کہ شما منا سرپد۔ شر، شر۔ ابا، شما کہ منی چکا نزورے، گڑا ما چاریں دگہ سالونک بہ بیت ءُ بزور دگرے، اگہ ما ای سجے سروالا ما نپروشتاں دور نداتاں۔ ابا چی بوتا زنا؟ تو سرپد نہ ئے نوں چی بوتا؟ اناں ابا، ما سہی نہ آں۔ عبدالواحد ءَ دگہ زاماتے داشتا۔ ہاؤ؟ ہاؤ، سور شروع ایں۔ گڑا ابا تو انگا نشتگے، بریں نا۔ بریں۔ پدا۔ بند کنے سورا۔ درا یک یک بے۔ برو گونڈو ہمانگو۔ سالوک منی چوکے، شما دگہ یکی سالوک کتا۔ برو گونڈو ہمانگو، نو پیپی زوری شما بڈ مڈاں جائی، نو مزنی شما ناچ والے۔ منی بچ سالوکی، دگہ دا قسم سالوکی نیلی۔ سموے حقدار منی بچے کہ اس کرے بنندی۔ چے گپے شما کوکار کتا گو آتکگے، منی سور شما گند کتا، شما مسئلہ چی ایں؟ مسئلہ عبدالواحد اشی کہ دومی رندی کہ ما وتی چکے گواجار آرتا تئی کرا۔ ہاں۔ انگا ماشش کتا کہ تئی چکے سوری، گڑا ای مسئلہ نا۔ چی ایں گڑا؟ چی ایں کہ ترا 6 سال ایں کہ تو اے گپ آرتا منی کرا، رندا تو پشت گوش کتا، پشت گوش، تئی خیال چی شی منی پاس چوک زنا پسی ما بدارانی۔ گڑا واحد تو منی دشتارا برے۔ من برتا تئی دشتر، تئی دشتر من داتا، تو منا نہ مالی داتا، نہ منا زری داتا، نہ تو خالی دو گپ جتا، تئی گپ پشو توار تئی گپ بیتگا۔ عبدالواحد، بلے من ترا گوشت کہ من کائیں، صبر کنے، من زوت کائیں، تو منا نپری رادا، پیغامی رادا۔ دورندا وجہ تئی لوگ منی پاد سواس استگا، تئی لوگ ارے دورندا تو رادا، دا سور نبی۔ پاد سواس۔ سور نبی۔ اناں، اے وڑا نہیں، اے وڑا نہیں۔ سور نبی، عبدالواحد، سور نبی۔ اے وڑی نہیں۔ ہمچی سالوک بی منی بچ بی، دگہ سالوک نبی، نبی، نبی۔ نزرتا، نزرتا، تئی چک ناپک پہ منا برتا، استاد ما شمارا پیش دارے۔ چی کنگی بکنے؟ ابا بری شا پیش دارے۔ چی کنگی بکنے، پیش دارے۔ پیش دارے شمارا ما استاد۔ شما پنجا نیارے منا۔ چکی، من چکی، یاد بکن۔ ناکو تو منا اجازت بداتی، مو گٹ گٹ کتگ اتاں۔ من چو ایشانی بازار ہچو نہ، ایشان بل، ایشان بنے نہ، ایشانی وسرا دپے پرت پرتا، ایشان بل، ایشان من وت باندا رہی رواں گوں، ایشان بل تو چو۔ برے۔ ابا، آ سالونکے وتا سنگارگا ایں۔ ہو ہاں، اے مرچی منی دستا نہ بچی۔ ابا، بریں دردے میچینے نے، بریں ابا۔ افراز، اے پت چو چو گنو گنوکی پیدا کن، سمبا ترا چنڈ چنڈ مکناں۔ تو پریشان مبو، بل نزیک کایاں، گرگری من گون شم ٹم ٹم کئی۔ ابا اشی۔ نامرد جن رواں بلے مردانی دشتار نرواں افرازو۔ ابا، جنینی اگہ گرنے اغوائی کنی۔ ہاو کہ من مرتگا تو من اغوا کنے۔ بیا نزیک کسر مگا ٹم ٹم نہ کئی۔ تو چی شتنا سالوں کچو یرسے تو کایا چم سور تریت کا میں سرائے دا۔ تو نزیک تر کمو بیا بو تو پادا نرو لوگا پدا۔ منچو، اشیا گلگلی گونتے۔ امرا اشیا گر و جوشائیں، گرگائیں۔ پدا ای گلگلی گونی مارا ای ٹونک ٹونک کنتیں۔ اشی بارا پدا سوچیں چطور اغوائی کنیں۔ ابا ترا ای گلگلی کرا ترسی؟ من گوشت ترا آر پی جی کار نہ کنوا۔ ما آر پی جی برداشت کئیں، بلے منی گو تئی روگ انو بہتریں۔ اشیا پہ گلگلی گونی سنگت گر جوشائیں، رویں عبدالواحد ءَ اغوا کنیں۔ ابا منی حالا تو ہچ کت نہ کنے۔ تو سرپد نہ بے، تو من زانی منی پرسے بٹاں ورے تو۔ تو سالونک بن نہ بے، تو منا ای گلگلی دستا ٹونک ٹونک کنائینے۔ ابا ترا وتی موتا سک ترسی۔ منا نہ ترسی، تو صبر نہ کنے، تو اشتاپ کنگا منچو۔ تو برے رامی۔ ہچ کت نہ کنے ابا تو۔ بیا اغوا کنے نا۔ گلگلی ترسا تتکاں شتاں، شو مزنی اغوا کنوکے۔ چو شیر و تچانے پیدا کہ پرش کچکی رندا کپتا۔ ابا چو بی عبدالواحد ءَ را دات کہ برو ای پت و چکاں بجن ژنژند کن۔ جنگی دست و شہ پنی زانا شہ حالی گونے پیدا کن۔ ابا اشیا و ترا کشتے کو، ای مرچی منا و ترا کشی، منی کتا ایر نہیں من خیالا۔ سڑکاں پت چوک شما ادانے سے در پدرے۔ تئی پشتا کچکی زنا کپتا۔ منا وشی حالی شمی واسطہ گونی۔ تو جذباتی مبو، ترا چے حالی گونی؟ اودا سالوکا کورا کنگاں، ناچیں، ٹیم بکیں۔ ابا، من بی سمیگا نبی، من ساعتے بی سمیگا نبی۔ بریں من تو جنگ تیاری کنیں۔ منچو، تو راست گوشگائے۔ نو لانکا بند، جنگ ہرچ وڑا بی، مرچی بی جنگا نبی۔ بریں۔ ابا، من تو دوئیں جنگی نہیں، من تو چطور رویں جنگا؟ منچو ہمتا مہارین، ای واحد دارگ نبی، ای واحد کائیں کہ دارگ نبی۔ ابا، بریں، مرچی، مرچی نہ ما بی بی نہ واحد نبی، نہ بریں۔ قسمی منا یہ آکے۔ بریں ابا، واحد نہ ما بی بی نہ واحد بی بی مرچی دارگ نبی۔ او مرچیگیں بیگایا۔ بلے زوت بیائے، بلے وترا پشت مگیجے ہاں کورگاں۔ بس شریں، گڑا شمئے انتظاریں۔ اے باقر و اے عنایت، اے چووا ہموشی سرا نہ ننداں۔ اشانی واسطہ منا ہوں چیزے نہ چیزے بکس بند کنگ لوٹی۔ او اشانی تیاری ما کناں۔ ساعتے کہ مرچی لوگا بگوزی۔ باقر، تئی اے مجال کہ تو منی لوگ دپا اتکگے؟ تئی حیال چی ایں کہ منی دشتار تو دگریا بدیے؟ ترا جوابے، ترا منی چک نزوری۔ تئی وڑیں آڈالا منی چک وتی سرا جا؟ عبدالواحد، منی چکا آڈال مگو ورنہ شر نبی۔ تو ہوں آڈالی ئے و تئی چک ہوں آڈالی۔ عبدالواحد، وتی زبان ءَ لگام دے، تو مستر ئے، من تئی عزت ءَ کنگایاں۔ تئی عزت؟ ارے تر، تگرے منی دیما ادا چی۔ ابا نوں چون کنے؟ گپ اشی من چک، ما عبدالواحد ءَ گپ داری، تو سالونک ءِ سرا حملہ کن۔ شریں ابا، بلے اوور ایکٹنگ مکن، تو شروع بو گپا۔ عبدالواحد، ترا منی چک ہر حالا زورگی، تو ہر زرے، مالے، سہرے، طلائے لوٹے من دیگ ءِ واسطہ تیاراں۔ گپانی بچار کہ ما زرے گو سہرے گو مالے دئیگا تیاراں۔ اڑے 6 سالے کہ تو منا اچو ریپینتگ و بزگ کتا۔ نوں مرچی تو اتکگے زرے گو سہرے مالے گپا کنے؟ بس! تو سالونک کتا، تو منی دشتارا نہ برے۔ من چک شے ٹیٹ بجاں، دوبارہ من چک دشتارا نبا۔ بجنی من چک، بجنی، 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 من دل سرد بوگا، من چو ہمیں وڑا لگتان چیرے کا، بجنی۔ اے پولیس والا دیر کو، اشاں و اے منی زامات جنت جنت کو۔ اے چو نائے وڑا ایشی منی زاماتا چوپگایاں۔ اے پولیس والا دنیگا گاراں۔ اللہ خیر بکن، منی زاماتا مکوشی شریں اے مسالو۔ نیلئی من چو شیا، ترا منی ضرورت نہیں، تو ایوکا شیا بس ہے، تو بلی چاہے کرزی شاہی ہے، تو تہنا شیا بس ہے۔ بچاری عبدالواحد وتی زاماتا، ایشی تئی زامات ناک آؤٹ کتا۔ پولیس والے ہاں، میں دیم سیاک کو، یہ دننگتا گاراں۔ یلہ دے منا، یلہ دے منا، ما چی کتا زانا ما؟ تئی کرتوتانی حالا ترا تانا گوشنگو۔ بگری شیا۔ شما شر کنگا نہ، مارا گرفتار کنگا۔ بری تانا چتر تے انتظار شر نہ کنگا ہے۔ ابا، چتر چی؟ من چو ای چتر جستا مکن، سک تورینی۔ ابا کجا لگی؟ من چو، من نام گپت نکی کہ چتر کجا لگی۔ حوالدار، زوری برش تانا۔ پولیس والا، مارا یکی رندا معاف کن، ما دگ پر چوشیں غلطی نہ کنیں۔ شما ہوں بلوچ، ما ہوں بلوچ، یک غلطی ما کتا، مارا یکی غلطی معاف کنے۔ عبدالواحد، تو چے گوشے بارا؟ برت موشا شہ منی دیما، منا اشانی سرا ہچ بھروسہ نہ کن۔ اے پدا کایاں دگہ مصیبتے منی سرا کناں۔ من چک، عبدالواحد سک تو تو میں میں کنگائیں۔ نوں پریات و زاریا ہچ فائدہ نیست۔ ابا، ما ہمے بسمجھی منی دشتار شو۔ من چو، تئی دشتار شو، تو نوں پریشان بو۔ برینے، چترا بلے آپا مکنے، چتر سک تورینا۔ برے شمارا جیل گواتا وارینا۔ عبدالواحد، من ای نہ سوچتگا کہ پولیس والا انٹری کناں۔ لائک۔ سوچ ابا، ایشی لائک مدے، ای میں چینل سبسکرائب نہ کن۔ برے۔ شریں کہ پولیس والا اے زرت و شتاں، اشاں ہمائیں سئے چار روچے مارا دل سیاہ کتا۔ ناکو، ازی منی جنگا اتکا، من گلگل کش، من گو ٹونگ ٹونگی کئے تت کشتا۔ ہاں؟ ہاں۔ ہاں، شر کتا، شریں کہ پولیساں برتا، میں جان چٹے چرشاں چی۔ ہاں، شر کو پولیس برتا۔ ہاں، ما چہ چو بند نہ کن تو 2000 کلدار نہ دیے۔ 2000 کلدار ما ترا دئیں، تو دروازگا پچ کن برے۔ یا برن 2000 بدے، نوں ما دروازگا پچ کن، چو پچ نہ کن۔ بزی 2000 کلدار۔ پولیس والا بھائی، نوں سالونک لوگا گوستا، مارا یلہ دے۔ شما عبدالواحد بزگ و عذاب کتا، شما یلہ کنگ وتی پادانی وت گڈگیں۔ پولیس بھائی، تو مارا پادانیا برے تمپا، اے کورا چی مارا تو کشاں کتا، اے سورگوے پلکانی توکا ما بزگیں۔ تئی حیال چی؟ تئی واسطہ ما ہیلی کاپٹر بندوبست بکنیں؟ پولیس والا منا مری پرنت، منا بیہوش کنت تو توسینی۔ اگاں منا بیہوش کنت، تو منا چست کت کنے؟ تو پریشان مبو۔ تئی واسطہ ما بلڈوزرے بکس بندا کناں و ترا یلہ ندیاں کہ تو بیہوش بہ بمرے، تئی جاگہ ما جیلا برویں۔ ابا، اگاں تو بمرے نا، تو بچار ما آس روکیں۔ تو ہچ کت نہ کنے، بری تانا اودے چتر آپا ہاں۔ ما عبدالواحد لوگ نشتگیں۔ ابا، اے من پرماتا۔ بس کپ۔ بس۔ ابا، خدا، ابا، من نہ جتا۔ بس کپ۔ من نہ، ما عبدالواحد نہ جتا، ابا جتا۔ ابا، شا چو لانتکا، اے منا ترا جیلا براں۔ او اے منا ترا چترانی آماچ کناں۔ منا تو ابا زانے پدا چتر سک تورینی۔ من چو برداشت کن، ہمے جاگہ کمو سور تری، ہپتگے ءَ بعد وش بی، پدا تو چترے ورگا عادت کنے۔ منا چیزے کنگی، ابا اے گپاں صاف ظاہریں کہ جیلے روگ و ڈالے ورگ وش بی، بلے چو نزان کہ من کردی شاہاں، من یک چتری ءَ مری۔ ابا! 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 اللہ! ہاں؟ چے شد دعوا کنے؟ اللہ، واجہ مارا معاف کن، ما دگہ بر چوشیں غلطی نہ کن، ما شومیں چکے عقلا کپتگاں۔ ابا! ہاں؟ پولیس والا، منا شما تنیگتا شریا نزانے کہ من یک کراٹے بلیک بیلٹے آں۔ و ما شمئے دپ و دماغاں ہونین کئیں تچیں۔ او کہ مئے دست بستگاں، تو ہون و ریچ کنے دماغا مئیگا تچے۔ بزور ٹوسا۔ ہاں ابا، تو دیست منی پاور، یکے ٹوسا ہاں، ہاں گو شکا۔ من چو ویری گڈ، منا مگڈ، بیا وتی اوقاتا، مانو وتی دوسیری دستانو استعمال کئیں۔ اشاں مارا کشت وی کو نوں چو کنیں؟ من چو، تو بے فکر بو، حکم یکا منی کسگا ایں۔ حکم یکا ابا؟ ہو، حکم یکا۔ من چو ترا یاد بی ڈوپگے سرا ما تو سمبوسہ و پکوڑا ورگا اتیں۔ اے بچتگیں مسالہ من وتی کیسگا کتاں، من زانت کہ من سختی ءَ کار دیاں۔ گڑا ابا در کن، شروع بوتی اوقاتا۔ صاحب، اشاں چا ایشی من کراٹے بلیک بیلٹ آں، جتا جن جن دے کپتا۔ ہاں، آ موٹوا چا گوشی منا 2.5 کلو ہاتھ پہ سنی وڑا ڈائلاگ دوسری دستا۔ گرنشاں۔ اول در کجا گو شتا؟ ما و ہچ مہم نکنی، من نزانی کجا گو شتا۔ عبدالواحد چی جواب دینی؟ یلا کہ عبدالواحد، برے صاحب بودا میں انتظار ہیں۔ سالو کو بانک توکا دا پس آئے نورونے۔ بل توکا، دروازہ توکا، ہمدا حبیبی، حبیبی۔